خالت مرادو به چشم قاشی مستا خالت مرادو به چشم قاشی مستا برنه بیریا کم اتاقه کش دوزمو انا می کم تر دیگهش مونده همینو برنه بیریا کم دوزم حاله آچاشو هنر ندارن که بر کودکاشو چیز زردوزه کنن دخترای حالنگی با همه کسمیت که کنه هوارایان اگه جان خیلی زردوزه میکنن و اگه جان خیلی هنره دارن که پگه فکر کنن که شو کنیم انا بر کودکامو یکم چی دوزه ایم فقط فکری کسمیت که فکری خودش نمیکند فکر زندگیش نمیکند فکر نمیکند که پگه شو میکنم و چیکار میکنم انا این کمزورچیک زیب برنه بیریا کم برنه بیریا کم انیه انا میجاش کمترش مونده یو خواه ایشه دیامینه هم تو دوزمش خوش روی کد به روز عید انا به قریب عید ای پوش تمنا کند حق ناشکری آچش به همه دختر زایاش هنره ندارد بر دخترش یا زردوزه کند و یا پرپوشا کند انا تمنا کند نبیری یکم تمناهای دنیا نبیری کنم میکنی و شو میکنه پگر میگویدی بیبم تک جا های کاش که یه بار قدر بیبر دونه نبینا آه ادونه میدونه ندونه خدا میدونه دیگه انا تخشو کنم در این مونم خیلی وقت گاو آبتی شد با گاور آبتی هم زنک زنک و همسایه و شوتگی شوت مزش نیستد او گیرد انا آوردم زنک ارحام سیا چیکار کردی این مردم؟ اشکمه چند ساده چند ساده؟ ارحام سیا شده اشکمه دو گنده کرده خوابش کنه خوابش میکنه ملایم ملایم خوابش کنه یا چیکار کرده این مردک همال خوشرو بود توی به رفت همخونی همسایه میدان گفت روی من بخواب چیکار کرده تار غلط مونده این مردک پا دراز کن بهدور آی شکمه شما خشوم ده نوریده هزاران هزاران بچه با همه همسایه و هیان هزاران قلق و دیدات من خشوم ده خشوم ده من حالا که بر دکتر بینم یا چیکار کردی این مردم هی چیکار کرده همان خشوم ده هم توی میرم گفته خونی همسایه چیکار کرده اید من زیاد نیایتم تیز نمیگرده خانه همون مرزاسی توی بود که خب بعد رفتیم همه راست گپ همه یک لگن آش دو کس خوردیم آه کمتر خوره میموره آشی نغز بوده آشی ملایم بوده خب بود که همه شیشتیم آمین کنیم نمون ما گفت که همین همسایه گفت که کمتر منتا آورده همین دوتی منتا خورد آه نگفتم خمیره نخوره به زور 12 تا خوردم همین 12 تا خوردم بود که آه گفتم من گاو و کاله های با میخیزم کار دارم گویم بود که هم همسایه دیگرش یک فقر آشی بدوق آوردم اهرم زیا با خمیره خورده همین مجبور اکا گفت این آشی درنش سرمل کن نخدای همین دو کاسه خوردم تمام بعد راستی گفت همین یک پیال چای خوردم که دختری عمش اخ سمبوسا آورد انا او سمبوسا شمونده هیا نمیدونم چیه دلم نکشید و همین 3 تک سمبوسه خوردم بود دختری تقایت اومد و حدیر آورده بوده حق ناشکرش شد یک کاسه حدیر بزرگ بزرگ خوردم بروغن کونه حدیر کردم نمیدونم همون راست که همون کاسه رو بزرگ خوردم بود که جراباتون کشم این دفعه نه همونم پام خورو خورسادیان پس ندارد که نمیدونم تسب باشد همون کی اومد بچی عمک جان او که آچم قرتاب های کرده او برو هم میگم همین تدون خدای شینه شینه قرتاب هم خورده همین یه طبقه قرتاب بود هم دو کس همون بزرگ خورده روی من بخواه ای مردک آ پاتون نجنبون روم سیاه پات نجنبون اگه همین نافت کشاده نشد با روم سیاه میبرم کمتر خوری میماری چیکار کنم اگه من دست پیروزانه کره های گو دکتر های گو نه که دکتر دکتر های گو دو حال سکه دکتر های گو دکتر های گو انگه که نمونه سیاه بیتا روی مسیایه اینا کمتر خورد میمونه دم توی چیز به پل میابه مردنی که میخوری الو السلام علیکم دکتر اسکاری یا اسکاری پیش پاد مرا خاله ما آچه کرش ما آیم آچه کرش ما الان این مرد که اشکمش دم کرده رنگ بوشکه اشکمش مرام کرده میگو ها چراغ میگو کوچی عینی 43 عینی 43 میگو عینی 43 ها تستر بیایه چه؟ ماشین نداره روم سیاه چنگی بل نیست ماشین نداره بالاز پس که نداره؟ حق ناشکریاتو با هم کاراتو من ماشین ندارم آنا تلفن کشت ماشین نداره میگو بالاز پس که نداره میگو چیکار کنم مردم؟ گوش گوزنک راه همسایه رو های گو کدوم همسایه را؟ همسایه اختیاره کو مال دختره آقای مال دختره؟ چی فرق دارد اشکی می آدم اشکی می گایه خیلی ای مردک های گو میمورم در ای مردک این نمیشه که آقای مال دختره دختر مال دختر حیوانه آقای شما رو چی میگوید؟ یک بلا میکنند یه آب اسکاری نباشند تا باید پس افرایه نکش ما خود رو هوار کنه پس افرایه پس در روم سیاه نجم برو خورده نه مرا باشد همسایه رو گیرم بیام دختره روم سیاه مول دختره وای مول دختر چطور میفهمن مرد هیچ خیلی مرد که پیش باید مرا خاله بیا که پیش باید مرا خاله دادو در خونه یا های گو دادو تا های گو خالم اومده گو های گو خالم اومده گو تیز بیاید بچه ای کاش که های دکتر بوقتر برای کاش که یکم کار حالش نیست حق ناشکری شد به خوردنش اشکم دم کرده من نافش کشاده نیست. السلام علیکم. و علیکم السلام. ایش پای همسایه مرا در دیدهای همسایه مرا همین مرد که مزهش نیست. همین سحر توی رفت، همون محلا توی بود رفت و اومد اشکمش دم کرده همه من نمیدونم چیکارش کنم. یه بار بینید خاله ها وای دکتری ناحیوی تلفن کنه؟ آ دکتر تلفن کردم، سکار پامش تلفن کردم، میگوید بالانس پس که نداریم، بیمار گرید بیارید، اما پیاده باشم ما ور کجا میبرم در دیداد مرم. من شمارم 5 سال خوندگی اید، همه مال دکترم باشید که با همه بعضی نشونه های همه ور میدوند. یه بار بینید الهی برکیات. بله بله خوب ایش با شما برم با هم مردک من اگاوشی فرق دارد. گرید انجومتون برد چه میدونم فهمیدونم. کاش که اشتمش نکفت پیشه پیشه داره باشه پیشه پیش کنی بیمار خاله انیه انیه چه میدونم تو اینج مونه دکتر پیش دکتر برام من گوش کنید خاله بیمار هم یک Ҳозир, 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 ҳозир. Ана. Ҳозир мебинем. Бисёр ки инкас, инкас чӣ хӯрдан? همه سحر توی رفتن. اما محله مانده توی بود. حق ناشکرش باید خورده نست. کمتر خوری میبری روم سیاه کار داره این یه اشکم بینه دم کرده دختره. اما توی رفت و همه سحر یه پیالچه خورد در خونه برفت نغز خوشرو بود. هم توی رفت و اومد انا اشکم دم کرده رنگ داد. Ана, вай туй рафтагӣ бошанд, салат хӯрдагӣ, ягон чизи тезу тунд хӯрдагӣ. Ана ҳамонам ба бедаи тарк монанд. ها چیزا پیش خواه دختر مرا. ҳозир, ҳозир, ҳозир. Кане, кане, кане мебинем. Ҳозир. یه با نغز که به همون پنجهاش بینه ده که. ҳозир, ҳозир. Кане ин панҷа бинем. Хуб аст, хуб аст. Кане ҷоғу дорад ё не? Кане? Не, нест, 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 нест. Хола, لبه بچم. аз тамоми бемориҳое ки сироятӣ ҳастанд ку, вай бруселлёз мегӯянд, сӯхтанӣ мегӯянд, бо дигар дигар бисёр касалиҳое ки сироятӣ ҳаст, ягон чӣ надорад. همتونه پیش خواه. Фақат ҳозир ҳарората мебинем. قرسون پرسون ندارد. Не, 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 ягон чӣ پیش надорад. خواه دختر. Ҳарората мебинем, кали. حق ناشکر چه باید خورده نه. Ана ҳозир. تصفش چنده تس؟ Тазбаш 86. 86؟ 86. آه یا نخود تصف 86 باشه. آه کادر چای فهمل خرین میشتر. Хола, маслиҳати ман ҳамчун духтур: خب. То пагоҳи рӯз ҳам хел нигоҳ карда местед. خب. Агар خب. ҳарорат, яъне тасб, خب. паст нашавад, А. ҳатман куштан даркор, ки бо ҳаром нашавад. واه سیاهی.